صبغ يجري قال لك ايه واي اسمع يدوني خمسة لك وا هذا اللي قلت لهم ما حد ما يتحواس بدي كصورة كيسك بونه ايه لهم معدسين كل زاوية خمس زاوية بس مان انا كمان وي ايه هي سمرات مراتوا وا سمرات هي اي تعرفون سباي مو مرات سمح لي وقتكم هنا كنتوا عندي لهم كلمة مرات حلاش أنتم مرات تأخذون لهم أنا مراتي أقهم هان كونجيتكم درجاتكم واي تاخذ كل جودة أنت تاخذ في كل تجاسكي أنت كيف تتحسبي كيف تتحسبي أنتم غيركم حسب أي كونجيتن وين تاخذ كل جودتي أنت ودي السبب حبيبي ما فكر بحكم بعد كيف تتحسب حسب عفاري تاني كرر أنت خالد شوف يا قرار خيبة تخلق كيف تتحسب أي تمام يا خالد كيف تتحسب حرا يقول قصور كيف تتحسب حرا قصورو لكاس شرط سود على مسامين إنه أنت تسمع بقولي شرط كون شرط الفاونديشن فاونديشن كتفاك يا هجي كذي قاعد حواس أسمر من تغشى شرطي كم يلدي الوداع هذا له ده بوجي عايزين مقاربة تدي لك أنت هتوجي خلنا أترك حق خصوص يبل على برهي لا برهدو هذا اسمتي صبغ يجري قال لك ايه أسمع يدوني خمسة لك وا هذا اللي قلت لهم ما حد ما يتحواس بدي كصورة كيسك بونه ايه لهم معدسين كل زاوية خمس زاوية بس مان أنا كمان وي ايه هي سمرات هي مراتوا المنفس قدس سمرات هي أي تعرفون سباي مو مرات سمح لي وقتكم هنا كنتوا عندي لهم كلمة مرات حلاش أنتم مرات تأخذون لهم أنا مراتي أقهم هان كونجيتكم درجاتكم واي تاخذ كل جودة أنت تاخذ في كل تجاسكي أنت كيف تتحسبي كيف تتحسبي أنتم غيركم حسب أي كونجيتن وين تاخذ كل جودتي أنت ودي السبب حبيبي ما فكر بحكم بعد كيف تتحسب حسب عفاري تاني كرر أنت خالد شوف يا قرار خيبة تخلق كيف تتحسب أي تمام يا خالد كيف تتحسب حرا يقول قصور زجرني حرا قصورو أنا استبالاشة لكاس شرط سود على مسامين إنه أنت تسمع بقولي شرط كون شرط الفاونديشن فاونديشن كتفاك يا هجي فاونديشن كذي قاعد حواس أسمر من تغشى شرطي كم يلدي الوداع هذا له ده بوجي عايزين مقاربة تدي لك أنت هتوجي خلنا أترك حق خصوص يبل على برهي لا برهدو هذا اسمتي صبغ يجري قال لك ايه واي اسمع يدوني خمسة لك وا هذا اللي قلت لهم ما حد ما يتحواس بدي كصورة كيسك بونه ايه لهم معدسين كل زاوية خمس زاوية بس مان أنا كمان وي ايه هي سمرات هي مراتوا سمرات هي أي تعرفون سباي مو مرات سمح لي وقتكم هنا كنتوا عندي لهم كلمة مرات حلاش أنتم مرات تأخذون لهم أنا مراتي أقهم هان كونجيتكم درجاتكم واي تاخذ كل جودة أنت تاخذ في كل تجاسكي أنت كيف تتحسبي كيف تتحسبي أنتم غيركم حسب أي كونجيتن وين تاخذ كل جودتي أنت ودي السبب حبيبي ما فكر بحكم بعد كيف تتحسب حسب عفاري تاني كرر أنت خالد شوف يا قرار خيبة تخلق كيف تتحسب أي تمام يا خالد كيف تتحسب حرا يقول قصور حرا قصورو لكاس شرط سود على مسامين إنه أنت تسمع بقولي شرط كون شرط الفاونديشن فاونديشن ميك اب كتفاك يا هجي كذي ميك اب يا قاعد جاني حواس أسمر من تغشى شرطي كم يلدي الوداع هذا له ده بوجي عايزين مقاربة تدي لك أنت هتوجي خلنا أترك حق خصوص يبل على برهي لا برهدو هذا اسمتي صبغ يجري قال لك ايه واي اسمع يدوني خمسة لك وا هذا اللي قلت لهم ما حد ما يتحواس بدي كصورة كيسك بونه ايه لهم معدسين كل زاوية خمس زاوية بس مان أنا كمان وي ايه هي سمرات هي مراتوا سمرات هي
أيتعرفون سبعي ومبرات اسكم حالي وأتقبل لكم ترين دي لهم كلمة مبرات حلاش أتمرن تاخذ تقول لهم أنا مبراتي حقهم هان كونجيلكم دقاقيكم واي تاخذ كل جودة أنت تاخذ في كل تقاسكي أنت كيف اسكت حسبي كيف تعتن أنتوا غيرك حسب أيكون جيدن وين تاخذ كل جودتي أنت ودي السبب حبيبي ما فتره بحكم بعد كيف تعتن حسب عفاري تاني كيرون أنت خالد شوف يا قرار خيبة تخلص كيف تعتن أي طبعا يا خالد أيوة كيف تعتن حراي بقول قصور كيف تعتن لكاد شو الزود على مسامين من أنت تسمع بلوبي شو رأيكم أن شراء الفاونديشن فاونديشن كتفاك يا رجل كذي كايد حواس فاونديشن ميك اب غرا غص علقلق بلاتا ميك اب غرا غص علقلقاتا زغرم نغاري اي زبن ميك اب غرا غص اولو لا بلاتا ميك اب غرا غص اي زبن ميك اب غرا غص اولو بلاتا اي زبن من تخشى شرفتي كم هني الوداد هذا له انت هتوجي عايز تبقى قربة تبدي قال لك انت هتوجي خليها ترى حق خمسوس يبلع له بالهي نابر هدو هذا اسمتي صدق هيجري قال لك ايه واي أسمع يدوبني خمسة رنة هذا اللي قلت لما حد بعيد حواس بدي كنصور كيسك بونه لما حد سي كل الزاوية خمس زاوية بس مان بس معاه ولا فصل بس معاه مراتوا بس معاه بس أيتعرفون سبعي ومبرات اسكم حالي وأتقبل لكم ترين دي لهم كلمة مبرات حلاش أتمرن تاخذ تقول لهم أنا مبراتي حقهم هان كونجيلكم دقاقيكم واي تاخذ كل جودة أنت تاخذ في كل تقاسكي أنت كيف اسكت حسبي كيف تعتن أنتوا غيرك حسب أيكون جيدن وين تاخذ كل جودتي أنت ودي السبب حبيبي ما فتره بحكم بعد كيف تعتن حسب عفاري تاني كيرون أنت خالد شوف يا قرار خيبة تخلص كيف تعتن أي طبعا يا خالد أيوة كيف تعتن حراي بقول قصور كيف تعتن حراي قصور لكاد شو الزود على مسامين من أنت تسمع بلوبي شو رأيكم أن شراء الفاونديشن فاونديشن كتفاك يا رجل كذي شرزو كايد حواس أسمع من تخشى على شرفتي كم هني الوداد هذا له انت هتوجي عايز تبقى قربة تبدي قال لك انت هتوجي خليها ترى حق خمسوس يبلع له بالهي نابر هدو هذا اسمتي صدق هيجري قال لك ايه واي أسمع يدوبني خمسة رنة هذا اللي قلت لما حد بعيد حواس بدي كنصور كيسك بونه لما حد سي كل الزاوية خمس زاوية بس مان وي من هي سمراتي مراتوا سمراتي أيتعرفون سبعي ومبرات اسكم حالي وأتقبل لكم ترين دي لهم كلمة مبرات حلاش أتمرن تاخذ تقول لهم أنا مبراتي حقهم هان كونجيلكم دقاقيكم واي تاخذ كل جودة أنت تاخذ في كل تقاسكي أنت كيف اسكت حسبي كيف تعتن أنتوا غيرك حسب أيكون جيدن وين تاخذ كل جودتي أنت ودي السبب حبيبي ما فتره بحكم بعد كيف تعتن حسب عفاري تاني كيرون أنت خالد شوف يا قرار خيبة تخلص كيف تعتن أي طبعا يا خالد أيوة كيف تعتن حراي بقول قصور كيف تعتن حراي قصور لكاد شو الزود على مسامين من أنت تسمع بلوبي شو رأيكم أن شراء الفاونديشن فاونديشن كتفاك يا رجل كذي كايد حواس أسمع تبالاشين أنستي حقكم أبو أنست تبالاشين ميك اب ود ميك اب فاونديشن كجبرة بحارج ود حارج قص انكلقلقه كابت حقنيا أجا استعلم سلاس يذهبون ملك هادي من يركب علمي كابت أجا استعلم سلاس يذهبون ملك أجا استعلم سلاس يذهبون قنجنا أجا استعلم سلاس يذهبون كبري حق بحق يرحقن ركبواني باودر ميك اب ود ميك اب فاونديشن كبلا تفندشن طريفا
بحكي قنجي اندي خاتب لنبري قنجي حموش تمثيلاسي متصلا اي مثيلاس قنجي اندي خام بالا قد دنبري يقرم انده قنجي اندي لاتو متصلا اي مثيلاو متصلا زي عبري محارنا يمحاركم زي عبري محارنا يمحاركم نزح جزل زبن زرئي نزح جزل لنا يا زبن زرئي زرء تقباري تبقى كل انت بتأمرت مسكال سسا جزية قصي ملا أكلاتي متأمرت مسكال سلست جزية معتب اللهم بس معاب وولو منفس قدس أهادو أملاك أمين بس معاب وولو منفس قدس أهادو أملاك أمين بس معاب وولد ومنفس قدس أهادو أملاك أمين يتبارك زيار أملاك أوين لزعب سانس كذا سازعكم الوسطاتي أو دمهرات أمين بس معاب وولو منفس قدس أهادو أملاك سنبك قدس الله سينزع منت معصن كذا سيطان لقدم زيارة من قدس بيت كريستيان انتي تسمي مريم سين العالم عالمنا عاكوتا كيزين سبهاك نبارك كيزين تأمنك نسألك كيزين توقعك نجان لك وجن قلنا اسمك قدس سجل لك وأزلك يسجل كل بركم ولك يتقنى كل سان أنت وأتو أملاك أمالك تو أجزاء أجأست ونقصنا جست أملاك أنت لك زسجا ولك الله زنفس ونصوعك النبي كم هارن قدس ولكم إنزان بلا أنتم تساسبت عليك مزبل أو نزب السماوات أمين أبونا زب السماوات يتقدس اسمك تمسح منجستك ويكن فقعدك بكم السماء ومدر سيسايا نزل لألتنا عبن يمدق لنا أبسان وجقائنا كمن ننجق لزعب بسري تابع نقزيست منسط هلا عدنا وعلى أنهم كله كسم زياك كيت منجست هاي لصفات قبل العالم عالم بسلام قدس كرير الملاك وقزتنا مريم سلام ليش رنجل بلنا رنجل بسقاش مجزيات أو سلام ليش بروكتا أنت منسولك أسجيم تفسي فستي أو مريم لتتسقى أجزي أبيهر مثليتش سألي وسألي مرة بنتي أنا هذا فقر والتش إيس كريستوس كما يسرى لنا هاتاوين تمحصن نبتشي صلاة عيمانتنا من بأحد أملاك زي عرب هذه كل جبار السماوات ومدر زي أستري وزي أستري ونعمن بأحد أجزي إيس كريستوس ولد أواد زالم سلم فتر عالم رهان زمران أملاك زب أملا زب أمان زتولد وعاكو زتجبر زوريم سلام ملكوت زبط كل كانوا زنبليسه حال وزكنا وإيمنت النزب السمايني وزب مدر زبنتي على سوب أنت مدهاني تنورد أم سميات تسبعة والسقوم منفس مريم إن قدس نقل كنا بأسي أصال بنتي أنا بمؤالب بعيس من تناوي هم ومتى وتقرأت سامة أمه سالس تقلت بك مسوس سامة صحفت أرقى بسوست سميات ونبرة بيمن عود أقمي مسوى سبعتي كنا هي ونمتان وعالم مهال أدن منقص ونعمل منفس قدس قزي معيوي زسارت أما أبن سكلاتون صبهم سلعوا وزنوا نبياتون عمن بأهاتي قدس بيت كرسيان تلالو كل وعزوارياتون عمن بأهاتم كات لسرطاتهم سيفا سعمتا ويوة زيمة العالم عالم أمين قدوس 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 يأبت صابت فصمول سميات ومدرب قدسات سبحاتي كان نسجد لك كرسو مثل أبك يا سميا ومنفسك قدس معي واسم متعيك وعدهان كنه أسجد لأب وولو منفس قدس تسجدته سجد لأب وولو منفس قدس تسجدته سجد لأب وولو منفس قدس تسجدته انزا أهاد سلست أهادي سلس وأكلات ويتوعد الملك والسجد لأكس مريم ننقل ولايت أملاك السجد لمسكال أكزينا إياس كرسوس ذات أقدس بدم وكبر مسكال هايلنا مسكال سنة مسكال بيزانا مسكال مدهاية نفسنا عيد كدنا سامنوا ولا أمنا بهايل مسكال دهن سبحات لأب سبحات لسوال منفس قدس يدلوم لأول منفس قدس سبحات لأب سبحات لوسوال منفس قدس يدلوم لأول منفس قدس سبحات لأب سبحات لوسوال منفس قدس يدلوم لأول منفس قدس سبحات لأب سبحات لوسوال منفس قدس يدلوم لأول منفس قدس سبحات لأكس مريم ننقل ولايت أملاك يدلو على أكس مريم ننقل ولايت أملاك سبحات لمسكال أكزينا إيس كريستوس يدلو لمسكال أكزينا كريستوس بمرات يذكرن أمين أمد أقم متسعاتو إياس تهافرن أمين لصبوت سمي أنكهن أمين لقبير فقعدو ياقومن أمين وبعملكوتو ياسنعن أمين أكس مريم ننقل ولايت أملاك عارجي صلتنا أمين وأساسري كلها هاتياتنا أمين كلمة منبرو لأجزئنا أمين لذا عبلا عن نزان تهبس اسم العالم مرت ولذا أسير نزان تتصوع اسم العالم مرت ولذا سرع لنا سيساينا وعرازان اسم العالم مرت ولستعقس لنا كله هاتياتنا اسم العالم مرت ولذا عبن نسقاه قدس ودمو كبر اسم العالم مرت ولذا عبسان نسكزات ساعت اسم العالم مرت ونهابلو تسبعت وعاكوتي لأجزي عبير لؤل ولا ولا يتدنقل ولا مسكالو كبر يتعاكوتو يسبح سمو لأجزي أملاكنا وطرا بكل جزية بكل ساعات سلام ليتشي إنزان نسجد نبلتشي مريم إمنا نستوقعتشي معارو نعويتا محسن نبتشي بأنتهنا أهمتشي وياتشي ما بتشي مع برنيم ننقل
ባሪስ ጸሎተ እግዝእተ ማርያም ድንግል ወላዲተ አምላክ ተአብየ ነፍሴ ለእግዚአብሔር ታሰይ መንፈሴ በአምላኬ መድኃኒት እስመ መላእመቶ ናሆም ዘስያ ዝተወጽኦኒ ኩሉ ትውልድ እስመ ገብረ ይትሃላ ብቅዱስም ለሳህሉኒ ለትውልደቱ ለእለ ይፈርህዎ ገብረ ኃይለ መዝራእቱ ወዘሮሙ ለእለ አብዩ ህልና ልቦሙ ነሰቶም ለሃያላን መናብርት የሙ አበየም ለታኑ አጽቀቦም በረከቱ ለሩባን ፈኖሙ ራቆም ለብላኑ ተወከፎም ለእስራኤል ቁሎ ተዘከረ ሳሎ ዘይቤሎሙ ለአቡነ አብርሃም ወለዘሩ እስከ ለዓለም ዓለም አሜን። ስብሐት ለአብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለም ዓለም አሜን። ባርክኒ ቀድስኒ ወአንጽኒ ውእግዝእትየ ማርያም ለምለ ወለተ ብርሃን በረከትች ይድር በላዕለን ብልዓለ ኩልነ ማህበረት ንስያ ወዳሴ አለቅስተ ማርያም ድንግል ወላዲተ አምላክ ዘይትነበብ በዕለተ ዓርብ ጸሎታ በረከታ ምሕረተ ፍቁር ወዳ ያሃሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያን ለዓለም ዓለም አሜን። ብሩክት አንቲ ኢማንስት ወብሩክ ፍሬ ከርስች ኦ ማርያም ድንግል ወላዲተ አምላክ ዘምር ሰረቀለን እምኔጭ ፀሐይ ጽድቅ ወአቅረበነ ታተ ክነፊ እስመውት ፈጠረነ ሰአ ሊለነ ቅድስት ለቺ ለባህትቺ ኦግስት ወላዲተ አምላክ መብርሃን አንቲን አቤች በስፋት ወዳሴ ብሩክት አንተ አቢም ሰማይ ወተከብርን ወላለ ኩልልናት መኑ ዘይክልነ በቤቹ አልወ ዘይመስቻች ኦ ማርያም ወላዲተ ያውጭ እስራፌል ሰብችስ መዘይነብር ዲበች ሪቤል እስራፌል መጻው ሀደር ውስጥ ከርስች መፍቀረ ሰባ ቅርበና ሀቢብ ዚያን ሞተንሳውን ቲያ ህይወት ዋበነ ዘሎት ቅርበ ስብሐት ሰአ ሊለነ ቅድስት ብሩክት አንቲ ማርያም ወብሩክ ፍሬ ከርስች ኦ ድንግል ወላዲተ አምላክ ምኮን ለናገዝ ዘእምቅድመ ዓለም ህሉ ተሰአም ነች ብሌ መዋዕል ወጻም ከርስች ስጋነ ንሳው መንፈሳ ቅዱስ ዋበነ ወርስየን ኦሪያነ ምስሌ ብዛት አንተ አቢ ምዛት አንስተ ለነሳ ጸጋው ክብረ ማርያም ወላዲተ አምላክ ሀገረ መንፈሳዊ ዛት ለአሊያ እግዚአብሔር ልዑል እስመ ዘይነብር ዲበ ችሩቢየል ወስራፊየል ብርሃጫ ቆፍቺ ወዘስለኩል ዘስጋ በዛሪቱ አሃዘ አጥባትች ወጠባህሊ ወዘተ አምላክነ መድኃኔ ርየነ ኩል እስከ ለዓለም ንስክለት ወንሰቦ እስመወት ፈጠረነ ሳ ሊለነ ቅድስ ማርያም ድንግል ምዳ እፍረት ነቃፈልፋ ለማይወት ፈረከሳ አዳነ ኩል ዓለም ወሳር ምንየነ መርገመ ወገብረ ሰላም ማእከሌነ በመስቀሉ በትንሣኤ ቅዱስ አገው ለጉንስ ዳግሞ ወስተገነት ሰአ ሊለነ ቅድስ ማርያም ንጽሕ ድንግል ወላዲተ አምላክ ማእምንት ሰዓሊ ተመለ ወልደ ሰብ ሰዓሊን ሀብኩስተ ወልች ይስራይ ኃጢአተነ ሰአ ሊለነ ቅድስ ማርያም ድንግል ጸረ በቤተ መቅደስ ወትብል የአምር እግዚአብሔር ከመዓልቤ ዚአምር ባዕዶ ምትዘንበለ ድምፀ ቃሉ ለመልአክ ዘአብ ሰረኒ በክብር ወይ በለት ሰላም ለጭ ቅዱስ ድንግል ጸወች ዘይጸወር አግመ ዘይት ከምሮ አልቦ ዘያገምሮ ምንትን ይበዝ ውዳሴ ጭም ለተጸጋበ ኩሉ ክርስ መኮንጫ አንቲ ማህደረ ቃላብ አንቱ ወቱ መንጠላ ስፈትን ተታስተጋባው ለማይምና ህዝበ ክርስቲያን ወቱም ይሄረም ሰጅደ ለሱልስ ማይው አንቱ ዘጸርጭ አምደ እሳ ዘርየም ሲዘውቱ ወልደ እግዚአብሔር መጻው ሀደረ ውስተ ከርስች ኮንጭ ታቦተ ለፈጣሪ ሰማያት ወምድር ጸርጭ በከሰሳት አውራ አንቲ ማእምንት ለዘ ያገምሮ ሰማያት ወኮንጭ ተንከተም ለእርገተ ውስተ ሰማይ ብርሃንች አቢ እምብርሃነ ፀሐይ አንቲ ውቱም ስራ ዘወፃ ምኔች ኮከብ ብሩ ዘነጸሩ ቅዱሳን በፍስሐ ባሴ ዘበትል አሌዋን ትለድ በጻር ሆመም አንቲሰ ማርያም ሰማይ ዘይብል ተፈሲዮም ልተጸጋ ወለች ለነ ንጉሰ እግዚአ ኩሉ ፍጥረት መጻው አድሃነን እስመ ማሩት ወፍቅረ ሰው እንተስ ወድሰች በከም ገብርኤል መልአክ እንዘንብል ብሩክት አንቲ ማርያም ወብሩክ ፍሬ ከርስች ተፈሲኦም ልተጸጋ እግዚአብሔር ምስሌች ሰአ ሊለነ ቅድስ ሳይለነ ማርያም እምነ ወእሙ ለግዚእነ ወልድች ይማረነ ዋርስዩ ይረስየነ በየማን ያቁመነ ለዓለም ዓለም አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወራለ እግዝእትነ ማርያም ድንግል ወላዲተ አምላክ ወሀብተ ረድኤቱ ለእግዚእነ ወአምላክነ መድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ሳሉ መረጡ ያህሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያኖ ምስለ ኩልነ ማህበረሰብ ምስለ ሀገሪትነ ምድረ አጋዚት ኩለ ዓለም ለዓለም ዓለም አሜን። ማረነ ክርስቶስ
መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ እግዚኦ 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 መሐረነ ክርስቶስ ይፍትህ በቃሽ ይፍትህ ደህና አድርኩም ይፍትህ ደህና አድርኩም ይፍትህ ተመስገን ፈጣሪ ሁሉ ዓለም መስገን ፈጣሪ ኩሉ ዓለም ይፍትህ ርሑስ በዓል ወልዲ ግበረልና በዓለ ወልዲ ተመስገን ፈጣሪ ቋዓብፅሓና ቋዓብፅሓኩም አሜን አሜን አሜን። መሐሪ አምላክ ይማረና ተሳሊ አምላክ ሳለና መድኃኔ ዓለም ክርስቶስ አምላክና ተባረከ ተፈለይ ታዲሩ
استوارخن تقدسن معلت قبرنا معاتنا مهرات قطعنا تقستي ملسلنا تريف زلزانو ألنا تريف زلو تسمى سعادات معلتني بارخلنا بزيابير أملاخنا نزحاومي فوسلنا زناني فوقنا عزلنا إذا عرفنا بسارة قلت بزيابير وعيماتك بزيابير نفسه قبرو ولد سمعون تسفى مريم تابوت صيون بركة عاب عمة مريم ولت ميكائيل كساتي برهان ولت جورجيس كلهم كوسسان سماتات مدر عقازيت كلهم أسمعتم توعناهم زي توعناهم بحباري محرم قلت وانكس السمايات ينورهم عبونا زي السمايات نبال أمين عبونا زي السمايات قدس سمكة تمتع منقستك ويكون فقادك بكم اسمعك وعمدر سيسايا نزل لتنعبني يمدق لنا عبسان وجقاينا كمنا ندق لزعب بسلين تابع النقزي وستمنصت علادنا نوالا عنهم كل كويس مزيها كيت منقست عيلو سبعات قبل عالم بسلام قدس كريه الملاكت من سلام لكي تنقل بألناتشو تنقل بسقاتشو مقزي على سوا سلام لكي بروكتا أنتي ما نسفيك على السجي تفاسي فستي وماريم تسقا زي عبير مثليت تعالي وسلم رضا انتي أنا هاكرول جيسوس كريستوس كما يسرائيل أنا حتاوين تمحسن نبتشين يفتح ويسرائيل تويدك زينو أملاكنا ودعنين يسوس كريستوس وللو بركسات يوران سلطان وزوهابهم لأبوين هاوريات أبوين كاينات وحاوية دعبونات إلو عين سعروا وزعنا يقرأت أقوال الموت علينا قلوبنا قصات كونوا فتحانا ونسحنا وتوقع إبراهنا بأفونا ونتقدوس زيابير رسيان رسيكم دلو عن المنكسة سمايات زيابير بتاع ما إسراتيات زيو مهارنا كريستوس نبال عشر توقلتا زيو مهارنا كريستوس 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 كم دما بنت اجزتنا مريم مهرنا كريستوس نبل عشر توقلتا بنت اجزتنا مريم مهرنا كريستوس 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 بنت مريم مهرنا كريستوس بنت اجزتنا مريم مهرنا كريستوس بنت اجزتنا مريم مهرنا كريستوس بنت مريم مهرنا كريستوس بنت اجزتنا مريم مهرنا كريستوس بنت اجزتنا مريم مهرنا كريستوس بنت اجزتنا مريم مهرنا كريستوس أملاكهم مدحني يسوس كريستوس سري حتياتي وحتيات كل حزبك كونوا فتحانا ونسعانا توفي إبراهنا بأفونا ونتقدوس زيابير بتاع ما إسراتيات بكريستوس كريستيان بولد ولدان منفس قدس منفس عين تسماهم نرزير أملاخنا فقران سترابيت مذكرتي يا دياس مريم تردأنتنا كلهم قدسان ملائكتي قدسان نبيات قدسان حواريات قدسان صدقان سماعيتات أمالاتهم يحلونا حلوهم لكم حبة نساء نحن حدركم رحس بقال أجزي أبيهر يقبرلنا رحس بقال أجزي أبيهر بقال أجزي أبيهر لما عنتي على تسران شعاتن قنبات ناي قويتانان أملهنا مدحنان إياس كرسوس فتصم سلامن يدينا قدسان نتان دنقل ماريا ولايت أملاك بركة رديتنا كلهم قدسان حالوات ردعنتي حالوانا أمين كم دما قدسة أرسيما بعلى سماعة النتائب قدسة أرسيما سماعتي قدسة أرسيما سماعتي بعلى سماعة النتائب زخون زلو صلاة رديتها يفلينا زي أبير كبري مسكانا يخونا دكي محبرة نسائي كم دما صادق آمن اندرياس عفن يوزخون زلو نزز قبرك زي الأملاح مسكانا يخونا صادق آمن اندرياس عفن يخونا لما ناي كلهم قدسان حاسيبنا شمعة كنبره أما هانا سئلتنا مصواتنا كنهب كنكح كنبارابر بتقهات سواء أنه قبائنا كنكاتاتل سبحاتات كنكاتاتل زي القدس وعديهن كانت سلام زي حدرنا زي عبي سلام زي الله رفدي يقبر لنا تسعو وولو ومنفس قدوس عادو أملاك سمو نقرأكم آوية فقران ولد تقرسيات اجزي أبيهر يبارككم ويا أبراهام تعالى بابيكم لسميات أمرها لأجزتنا مريم ولادت أملاك زي كل سماعين ومدرعين فتمو وداتها صلتا بركتا ورتبقر والله يحل مثل كلنا تقرسيان سماعين وعرابي العالم عالم أمين كلمة ريتنا بابو اسمه حزب أدنى لبنا سمو بعد ذلك ونور بلبكم أبيها وقرا وداتها لأجزتنا مريم زور رئيس مريم بيل ناري لمن كسا سمايات اجزتنا مريم نبراتم كرم عالم بهلين عملاك بنت اجزتنا مريم تقبل كله عالم بنت اجزتنا مريم تفتر عدام وحيوان يودي اي بلا عدام نبسيتو اي مروك متوت اجزتنا مريم وحاقه ومكسب سيتو
كرتاز زي تصوره لبيا جزتنا مريم سوى تصنيفها كله آي إذن زيك لسميته وآي زيك لأكبرته وآي لنا زيك لعليته وأبداته وبعيدو نسيتا نقرأكم مثلا تغلن نجزتنا مريم تنقرأت مقدام سأبراهام ومابراهام سومسيا ومسيس داويد والدسيا فوزوها أمثالة ترعي وسر ولدتها لجزتنا مريم بيت داويد نقوس منقل أبوها وبيت آرون كاهن منقل إما اسم أبوها إياكيام وصولادتها حنا لمنو توبو تدنقل أهلنا مولد أساب لملائكته إتاقلو مدنقل أهلنا اسمع قص بمتوت ورد مدرب وعالقرامي منو كمجزتنا مريم تكون بأباب منو كمجزتنا مريم تكون مهدر والد ومنو كمجزتنا مريم تكون بيت لمن تسكبدوس إتكالو نو نبيل لساب إنبلا حتيات الوض وصار سادر والوضع إقابل حتيات زنبلا جزتنا مريم بحتيتها جزتنا مريم بنت الملائك جزتنا مريم تعبين كلون عنست اللي نعال جزتنا مريم اللي نعملاك وكله ملك على جزتنا مريم ملك أملاك جزتنا مريم قد وطل الأملاك بنتنها جزتنا مريم خرجت الأملاك ما يدر في التهام جزتنا مريم ولدت الأملاك بدنقلبنها جزتنا مريم نقلت بنبيات جزتنا مريم سبقت بحواريات جزتنا مريم ودس ولسان كله فترات أكبر وولد بيت كريستيان اسميت بيتاكم لها تعالى وعلي تتقاي إيد لزيت الأكاس النائم الإكتر تأمنوا وكل نبكم من زيت رافق اسميت مكان تكتم وقلب السئلة سجلوا زيت شغال الأطيد دمسس المقوامون وأي تعوى ذكر سمو ويبيعوا ملائكة سماء كلهم أمين ساقلتي قلاتي قولتاكي وغزتي مريم بكمدساكي عن صفوان ودرسانو زيب لتغسي وغزتي مريم قدس رنقل تسقون نيشك ديابيهر قالوا وطام نيشي تغسي وغزتي مريم زوطام نيشي نلاوي هير زو أمان زحصون وقدو فصبر قوات أراجي ومتكفتون تغسي وغزتي مريم دنقل دابيتي تبدو ما يشرحي وانا ما يمنون تقرفاك ديابير السدين تغسي وغزتي مريم دنقل ونزر قدس دمتعيشك ديابير ديتيان دي بدمنا برو وباو كدشي تغسي وغزتي مريم دنقل زعسرايم نيشك ديابير قال يعرفك لسانيو تغسي وغزتي مريم دنقل زسامر بيشك ديابير يتولد من نيشك قال تبتقل لتنسلعه ونفس الدوس تغسي وغزتي مريم أمو أنت لزعواريهو أنا تغسي وغزتي مريم دنقل زولتشير أمانويل زعكم وحيد ودنقل ناكم ولم سنان برندتو سلام لك وغزتي مريم دنقل انت وليك أملاك أنزا إيتنشت نصرت مايتانيك سلام لك وغزتي مريم دنقل انت وليك نقص أنزا إيترام وانزا إيدوالت أنك وحيد ودنقل ناكم وتزميك إنه أمثل لتمتعنين قدوس سلام لك وغزتي مريم دنقل اسم ركبك موقعسك ديابير مسليك سألي وسألي لنا مهرتها وفكر ولك إيسوس كريستوس كما يسرى لنا عداوينا تأمن حالك زتنا قدس رنقل بكلية مريم ولاديت أملاك ولدها ورد فكر والدا يحلوس لكلنا سوى كريستيان سمايان ونوابين على معلم أمين سيكون كلكم وداشك بيت كريستيان زينها لكزتنا مريم زبرايست مريم زكا مقابرت حيلة وتأمر بألة ولدت لأجزئنا ومرانينا يسوس كروساس ببيتليهم بيهودا اسمك معه صهوب بنبي وأنتني بيتليهم مدر يهودا إدتهاتي من أجست يهودا اسم من نيتي واتسنقوس عبيين زير يوم الأسبيع إسرائيل أنتم دكوة كريستيان زخونكم نادينا عبش نقل مريم دينا تأمرا فعلت نقويتانا نعم لحنان ولحينان إياس كروساس عبيتليهم زوندتو تقابل تأمر سمعوا بنبي ونكم زبن صحيح الله أدي بيتليهم مدر يهودا نو كاباغي عبي نقوس نهزبي زريك وصيمو نو كام نغستات يهودا أيكت نسيني خي أيكت تحتني خزبن بنبي ونتنبيرو نبرم وكايب يبيان لقاش ونجلاوي انزاي ديانو تيوكا زكما ولدتو زيتنا قدس رنقل بكلية مريم ولادت عمنا وكونا بوهود موائل وطات ازاز هذا كيسار نقوس كما يتعاب كله عالم لقاش ونجلاوين انو كم زندابل نجيبنا انو بتقوانتي انو هذا نقوس كيسار
ኩሉ በበዓሉ ክፅሓፍ ዝብል ትእዛዝ ከም ዝወፀውን ኣቐሚጥልና ኣሎም ወዮሴፍኒ ዓርገም ገሊላ እምሃገረ ናዝሬት መንገለ ይሁዳ ለሃገረ ዳዊት እንተ ስማ ቤተልሔም ወሆረ ይጽሓፍ ምስለ ማርያም እንዘ ትንስቲእቲ ዮሴፍ ድማ ካብ ገሊላ ናብ ናይ ናዝሬት ናብ ይሁዳ ናብ ሃገረ ዳዊት ናብ ቤተልሔም እትበሃል ቦታ ምስታ ፀኒሳ ዝነበረት እግዝእትነ ማርያም ክትፀሓፍ ናብኡ ደየበ ወእምዝ እንከ እንዛሃለው እየ በታ ወእለተ ወሊደታ ወወለደት ወልደ ዘበፍራ ኖ ኣብ ከምዚ ኢሎም እንዳሃለው ድማ ዕለት ሕርታ ዕለት መውላዳ በፅሐ እሞ ኣብኡ ቤተልሔም ድማ ወለደ ወእንበይነ ዝንቱ ነገር ኣመ ወለደቶ እግዝእትነ ቅድስት ድንግል በግልየ ማርያም ወላዲተ ኣምላክ ንመድኃኒ ዓለም እንዘ እያርሁ ማኅተመ ድንግልና በበውየቱ ወኢ በወትየቱ ወሰበሰረቀ ፀሐየ ጽድቅ አንቀጸ ድንግልና እንዘህቱም ቀርበት መወለዲት ከመ ትግስታም ለእግዝእትነ ማርያም እንዘ ይመስላ ከመ ስርዓተ አንስተ ዓለም ለይወልዳ ዘበሩካብየም ኖ ከምዚ ኢሎም ከለው ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ብሕቱም ድንግልና ወለደቶም ክትወልዶ ከላ ድንግልና ኣይተለወጠን ዝወለደቶውን ኣይተለወጠን እንሆ ፀሓየ ጽድቂ ድማ በረቐ ወይ ወፀ ከምዚ ኢሉ እናሃለዎ ከሎ ሓንቲ መሕረሲት ከምዚ አንስተ ዓለም ብሩካብየ ዝወልዳ እሞ ድንግልና ዘይሕሎ መሲልዋ ንኽትሪኣ ኢላ ናብኣ ቀረበት ወሰበለ ከፈት መወለዲት ማኅፀነ ድንግል ውእያ ወረስና አስሩ አጣብአ እደዊሃ ወኮና ጥውማተም ከመ እንተ ክርታስ ዘቦአ ውስተ እሳት እንሆ ክትደስሳ ኢላ ድማ ናብኡ ቀረበት እቲ ድንግልና ብሓቂ ሎ ድዩ በማለት ናብኡ ክትሪኣ ኢላ ናብኡ ቀረበት እሞ 10 ኣጣብዕታ ድማ ከማ ብሓዊ ዘእተኻዮ ስጋ ኮይኑ ነቐፀ ነደደ ወደንገፀት መወለዲት በፍርሃት ወበረኣድ ወኮነት ከመ በድን እምድንጋፄ እንተ ኮነ ላዕሊሃ ኣብቲ ልዕሊኣ ዝወረደ ተኣምር ወይ ድማኒ መቕሰፍቲ ሪኣ ድማ ኣዝያ ሰንበደት በድኒ ኮይና ድማ ወደቐት ወሰበ ገባ ልባ እምድንጋፄ ኣርኣየታ ለእግዝእትነ ማርያም ይእቲ መወለዲት እንተ ውእያ ኣጣብኣ እደዊሃ ኖ ልባት ፈሊጥዋ ቁሩብ ምልስ ምስ በለት ግን ኣጣብዕታ ነዲና ቅድስት ድንግል ማርያም ኣዳዊ ነዲዱ ረእዮሞ ኢላ ኣርኣየታ ወገሰፀታ እግዝእትነ ማርያም ለመወለዲት ከመ ምንትኒ እንከ ደፈርቺ ለቺፈቶ ለዘእይት ለከፍ ወለዘእይት ገሰጽ ወዘእያ ኢመርቺ ዮኑ ወእያ ኢመርቺ ዮኑ ለዝ ፅንስ ከመ ኮነ በብስራተ መልአክ ዓብየ ዘእንበለ ዘራብሲን ሽዑ ጓዴና ቅድስት ድንግል ማርያም ድማ ክንደይከ ትደፍሪ ክንደይከ ደፊር ክቐረብኪ ነዚ ዘይትንከፍ ክትንክፊ ዘይርአ ዘይተሓዝ ክትሕዚ ብምፍታንኪ ኣይፈለጥክን ዲኺ እዚ ፅንሲ እዚ ብብስራት መልአክ ክቡር ከም ዝኾነ ብዘይ ዘሪት ሰብ ከም ዝኾነ ሲ ኣይፈለጥክን ዶ ብለታ ወስውር ልደቱ እምህሊናሆም ለፍጡራን ወይዝየኒ ንእጀ ቅረቢ ኣብየሁ ወሰብሕዮ ወስግድ ኢሎቱ ለዘወለድክዎ በድንግልና ወግስትዮ በሎን ኣታብዕጅ ወእያት ወርሱናት ገመት ኣይምር ሃይሎ ወድርአይ ተኣምራት ወመንክራት ዘይትገበር እዮም ብዛቲ ዕለት ሽዑኡ ኖ ነይቐረብን ኣብዚ እቲ ነዲዱን ውዒን ዘሎ ኣእዳውኩ ድማ ናብኡ ኣቕረብሉ እንሆ እቲ ኣባኺ በዚ ዕለት እዚ ብዝግበር ተኣምር ክትርኢ ንቕረቢ ኣእዳውኪ ናብ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ናብ ፍቅሪ ወልደይ ናብኡ ኣቕርብዮ በለታ ወበጅዝያ ጥያት ወሃይወት ይእቲ መወለዲት ኣጻብዓ እደዊሃ እለውእያ ሶበ ገሰሰቶ በስጋ ለህፃነ ድንግል ሽዑኡ ብኢዳ ምስዳሃሰሰቶ ነቲ ህፃን ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ምስዳሃሰሰቶ ኣኢዳዋ ከምቲ ዝነበረቶ እዩ ጣዓየን ሓውየን ርዊህቸ ደጅበ ወንጌል ወአንክርዋ ለዛቲ ተኣምር እስመ በገሲሰ ስጋ
መሬታዊ ወያ አጣቢያ ለመወለዴት ወካይ በዓሊ በገሲሰ እሳት መለኮታዊ ጥየት ወተፈወሰተ አጣቢያ እነሆ ርእዩ ደቂ ወንጌል ዝኾንኩም አስተውዕሉ። እነሆ ብምትንካፍ ስጋዊ ምድራዊ አጻብዕታ ውዕየን ነዲደን ነበራ ብምትንካፍ መለኮታዊ ድማ እነሆ ደን ውዕየን ነዲደን ዝነበራ አጻብዕታ መሊሰን ሓወያ ወአንፈራ ጸቶቢያ ይእቲ መወለዴት በእንተ ዘጥየት እምደዊሃ ካብ ዕዳዋእቲ ሓሚማቶ ነዲዳቶ ዝነበረ ስለዝተዓየት ድማ ተሓጒሳ ዓንደረት ወዮም ሰዓኮ ባህቲታ ሰሎሚየ ዘትትፔሳ ወትትሐሰይ በዛቲ ዕለት አላ ኩሉ ዓለም ይትቤጽሑ በእንተ ዘተወልደ ማርያም ቅድስት ድንግል ዘውእቱ አምላክ ብሩክ በሃገረ ዳዊት እነሆ ሎሚ ድማ ንሳ ጥራሕ ዘይኮነት ተሓጒሳ እትእንድር ብምሕዋያ ወይ ድማኒ እቲ ነዲዱ ዝነበረ ብምምላሱ ጥራይ ዘይኮነት ተሓጒሳ እትእንድር ዓለም ምሉእ እዩ ዝሕጐስ ካብ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ ወልደ ኢየሱስ ክርስቶስ ወልደ እግዚአብሔር ሕያው በሃገረ ዳዊት ንመድሃኒት ዓለም ስለ ዝተወልደ ኩሉ ኣይሕጐስ እምበር ንሳ ጥራሕ ኣይኮነትን እትሕጐስ ወበዛቲ ዕለት ዘኢትፌታ ወዘኢትሐሰይ ውእትቸ ካልኡ ለሄሮስ ርጉም ዘደንገጸት ነፍሱ ሰበሰምዐት ዜና ልደቱ ለመድኃኔ ዓለም እስከ አዘዘ ይቅትሉ ኩሎ ሕፃናተ ዘቤተልሔም እነሆ በዚህ ልደት ናይ ጎይታናን አምላክናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዘይሕጐስ ድማ ንሄሮድስ ካልኣዩ ወይ ብጻይ እዩ። ምክንያቱ ንሱ አብየሎ ንጉሥ ሰማይን ምድርን ተወሊዱ ክንሰግደሉ ምስ በሉ ልቡ ዝተጠውዮ ወይ ድማ ዝደንገጠ ወይ ዝቐንዐ ስለዚ በዚ ዘይሕጐስ ድማ ንሄሮድስ ይመስሎ ወዘሰ ተፈስታ ወተሃልየ ይከውን ዘውጎሙ ለዮሴፍ ወለሰሎምየ ወለሰብአ ሰገል እለ አምጽኡ ወርቀ ወከርቤ ወሲነ ለክብረ ልደቱ ለአምላክ ዓብይ እስመ ዛቲ ይእቲ ቀዳሚየ ተአምር ዘገብረት እግዝእትነ ማርያም ላዕለ አጣቢአሃ ለመወለዲት አመ ሰዓተ ልደቱ ለንጉሠ ስብሐት እዚ ተቀዳማይ አዴና ቅድስት ድንግል ማርያም ብዕለት ልደት ናይ ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ዝገበረቶ ተአምር እዩ። ጸሎታ በረከታ ምሕረተ ፍቁር ወልዳ ይሐሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያን ሰማያን ወነባቢ ለዓለመ ዓለም አሜን። በረከታት ነዛቴ እግዝእትነ ቅድስት ማርያም ወላዲ ትምረኒነ ሃሌሉያ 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 ይአሉ ላለ ኩልነ ህዝብ ሃሌሉያ በበዛርትቺ ማርያም አደንኒ በተአምርቺ ናዛዚትነ ማሐዘን ወኃይሉ ዝረምሳን በማሕፀን ተጸውረ ብልየ ማለት ጻን ኦ ማርያም ተስፋ ለቆበጻን በይዘ ጸሎት ወዕጣን ወበይዘ ንጹ ቁርባን ለናዘት የኒ ውስተ ዝመካን ወላዲተ አምላክ ማርያም በለሰብሳ ወርካቤ በይነዛ ኩለቺ ንስተ ተካላይ ባቤ ፈትቶም በለከታፍች ማዛ ከርቤ ለነዳይ ብእሲ ወለዘረከቦ ምንዳቤ ህብስተ ከፈተት ኢሳይያስ ይቤ ስብሐት ለኪ ማርያም በልቆ መላእክት አርያም ስብሐት ለኪ ማርያም በልቆ ጻድቃን ዘገዳም ስብሐት ለኪ ማርያም በልቆ ረድኤተ ለዝናም ስብሐት ይደሉ ለተአምርኪ እስመ በተአምርኪ ተፈስሐ ኩሉ ዓለም አሜን። በተአምራት ተአምረ ወልዳታ ተብሳና በራታ ረድኤታን ጸሎታ አማላጅነታን ጣዕመን ፈርሃን ጽላላን አዋና ወላዲተ አምላክ አይፈሌን ተባረከን ተቀደሰን መዓልቲ ይግበረልና መድኃኔ ዓለም ክርስቶስ አምላክና በዓይን ምሕረቱ ይጠምተና ናይ ኩሉ ምርያነ እግዚአብሔር ናይ ጅዕለት መዘጋታ ዘለዎም በረከታ ወሸረን አቡነ ዘበሰማያት ንበል። ዘበሰማያት ቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወይኩን ፈቃድከ በከመ በሰማይ ከማሁ በምድር ሲሳየነ ዘለለ ዕለትነ ሀበነ ዮም ህድግ ለነ አብሳነ ወጌጋየነ ከመ ንሕነድግ ለዘአበሰ ለኢታብአነ እግዚኦ ውስተ መንሱት አላ አድኅነነ ባልሐነም ኩሉ እኩይ እስመ ዚአከ ይእቲ መንግሥተ ኃይል ወስብሐት ክብር ለዓለመ ዓለም በሰላም ቅዱስ ገብርኤል መልአክ ወእግዝእትነ ማርያም ሰላም ለኪ ድንግል በልናችሁ ድንግል ለሥጋችሁም እግዚአብሔር ሰላም ለኪ ብሩክት አንቲ እምአንተ ፍሬ ከርሥኪ ተፈሥሒ ፍስሕት ኦ ማርያም ጸጋ እግዚአብሔር ምስሌኪ ሰአሊ ወጸልዪ ምሕረተ በእንቲአነ አብ ኩሎ ልኪ ኢየሱስ ክርስቶስ ከመ ይፍረድ ለነ ኃጣውኢነ ተማፀነ ብኪ አሜን።
بصلاة كتما يتنى أرويهم يمانا وأيام ستان نعم لقنطو زيادو العداونا تأمروا لقدس ميكائيل كما الأغتت من الله واستبقعته يحالوا مثل كل نزب كريستيان ومثل كلنا محبرة تنساء ومثل هاقريتنا من الأقازيت كل عالم لعالم عالم آمين قدس ميكائيل كما الأغتت زغبرو تأمر دما هزي دسعب ايو ببحريو نولو ملحا زخانة قدس ميكائيل زغبرو تأمر هزي ايو صلاتو لمانو نزل عالم عالم اسكولاتنا هزب كريستيان يكون آمين نقزي عبي زفره نندايان نمساكينان محرز قبر سلسم نايلي كمال أغتي قدس ميكائيل كعا كل جزية نخل السب تصبق زقبر حاد حياوي سبعي كمزلو تنقره ناي كل ود عدام تساراري صلاة سنة ديابلوس كعا نزي مسرعي بوء كانئ عبل عليو كعا برتو حمام أوردمو اتسبعي دما بوزح حمام انه تدنسه እቲ ሰብኣይ ሕማሙ ኣዝዩ ስለ ዝበርትዖ ኩሉ ግዜ ይእውይ ነበረ ካብ ጽንዓት ሕማሙ ዝተለዓለ ካብ መደቀሲ እኳ ምትንሳእ ድማ ሰኣነ ስለዚ ነቶም ኣዝማዱን ጎረባብቱን ድማ ኣምፂኦም ተሸኪሞም ናብ ቅድስቲ ቤተ ክርስቲያን እንዳ ቅዱስ ሚካኤል ተሰኪሞም ክወስድዎ ከዓ ለመኖም ንሳቶም ድማ ከምቲ ዝበሎም ዝኾነ ሰብ ከይፈለጠ ብለይቲ ብቃረዛ ማለት ብዓረብያ ባረየላ ተሸኪሞም ኣብ ጥቓ ስእሊ ናይ ክቡር መልኣኽ ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል ዘለዎ ቤተ ክርስቲያን ኮፍ ኣበልዎ ብድሕርዚ እቲ ዝሓመመ ሰብኣይ ብምሉእ ልቢ ብብኽያትን ብመሪር ንብዓትን ኮይኑ ኣፍ ልቡ እናሃረመ ናብ ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል ንኸማልዶ ከምዚሉ ጸለየ ኦ ጎይታይ ኦ ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል ብጸሎትካ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዘክረኒ ኣነ ባርያኻ እየ መልአከ እግዚኣብሔር ኣብ ዙርያቶም ዝፈርህዎ ይሰፍር ካብ ድንገት ከዓ የናግፎም እዩ ዝብል እሞ እግዚኣብሔር ኣምላኽ እውን ንመላእክቱ ክእዝዘልካ እዩ በእዳ ነሆ ከይትዕንቀፍ በእዳዎም ክጸሩካ እዮም ዝብል ቃል ኣሎ እሞ ዘክረኒ በሎ ኣነ ባርያኻ ዝኽርካ እናገበርኩ ብጸሎትካ ተኣሚነ ዝነበርኩ እሞ ካብ ዝረኺብኒ ዘሎ ክፉእ ሕማም ርድኣንን ኣድሕነንን ፈውሰንን እናበለ ክልምንን ክምህለልን ጀመረ ብድሕሪ እዚ ፍርቂ ለይቲ ምስ ኮነ ኣብ ልዕሊኡ ዓብዪ ብርሃን በርሀ ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል ድማ ኣብቲ ብርሃን ኮይኑ ከምዚ በሎ ኣጆኻ እግዚኣብሔር ካብ ሕማምካ ፈዊስካ እሞ ተንስእ ካብ ሕማምካ ድማ ሕወ እነሆ እግዚኣብሔር ፈዊሱ ጥዕና ሂብካ ኣሎ ስለዚ ተናሳሕ ነስሓ እቶ ካብ ሕጂ ደጊምካ ኣይትበድል ካብዚ ዝኸፍእ ከይረኽበካ እውን ሓጢኣት ኣይትግበር ኢሉ ተዛረቦ ሰብ ብዝፈልጦ ጥራሕ ዘይኮነ ብዘይፈልጦ እውን ሓጢኣት ኣበሳ ይገብር እሞ ክትናሳሕ ከለኻ ካብ ዝዝክሮን ዘይዝክሮን ካብ ዝፈልጦን ዘይፈልጦን ካብ እንዳተፈለጠኒ ዝፈጸምክዎን ከይተፈለጠኒ ብግህርነት ዝፈጸምክዎን ጉድለት ሓጢኣት ኣንጻሃኒ ኢልካ ተናሳሕ እዚ ኢሉ ኢዱ ዘርጊሑ ኩሉ ኣካሉ ዳህሰሶ እግዚኣብሔር ፈዊስካን ኣጥዒካን እሞ ተንሲእካ ኪድ ድማ በሎ ካብ ድቃሱ ምስ ተበራበረ እቲ ሰብኣይ ተንሲኡ ንእግዚኣብሔር ኣምላኽ ከምኡ ድማ ንሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል እናመስገነ
ብእግሩ ደልዲሉ ንሆ ከደ ካብ ሕማሙ ስለ ዝተፈወሰ ተሓጐሰ ብቓል ሓጐስን ደስታን መዝሙር እናዘመረን እናመስገነን ድማ ኣብ ቅድሚ ስእሊ ናይ ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል ናይ ኣኽብሮት ስግዳን ሰገደ ኩሎም ህዝቢ ነዚ ተኣምርን መንክርን ምስ ረኣዩ ናይ ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል ዕብየትን ክብርን ኣድነቑ ንተኣምራቱ ንምምስጋንን ምውዳስን ኣብዝሑ እቶም ዝረኣዩ ድማ ናይ ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል ተኣምር ንኹሉ ሰብ ነገሩ እቲ ዝሓወየ ሰብኣይ ድማ ካብ ዝቐደመ ብዝበለጸ ነስሓ ኣትዩ ንሰናይ ግብሩ ወሰኸሉ ክሳብ ኣዕሪፉ ብኣማላድነት ናይ የቕሬታን ምሕረትን ዝኾነ መልኣኽ ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል ናብ መንግሥተ ሰማያት ክሳብ ዝኣትውን ወርሒ ዕለት 12 ኣብ 12 ኣዋርሕ ሰናይ ምግባር ኣየቋረፀን ወርሒ ንቅዱስ ሚካኤል እናዘከረ ሰናይ ነገር ይሰርሕ ነይሩ ጽቡቕ ነገር ሰርሕ ነይሩ ወርሒ ማለት እዩ ንዓና እውን ጎይታና ኣምላኽና መድሓናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ምስጋና ይብጽሓዮ ብኣማላድነት ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል ካብ ብሓጢአት ምማት የድሕነና ካብ ክፉእ መዓልትን ካብ ናይ ጥፋእ ሰዓትን ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል የናግፈና ኣብዚ ዓለምን ኣብዚ መጽእን ንዘለዓለም ተስፋ ህይወት ሂቡ መንግሥተ ሰማያት የውርሰና ኣሜን ናይ ሊቀ መላእኽቲ ቅዱስ ሚካኤል በረከትን ረድኤትን ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ሎምን ኩሉ ግዜን ንዘለዓለም ዓለም ኣሜን ቀስተ ኪዳንከ ጽኑ ዘይባል መከራ እስመ መጉቦም አንተ ለትጓነ ሰማያራ ቅዱስ ሚካኤል ንጉሠ ስብሐት ድምፅከ መንዚራ ሰደኒ በአክናፊከ ውስተ ደማዊ ደብተራ ሃባሃለው ኤልያስ ወዝራ ሰአለነ ቅዱስ ሚካኤል ቅድመ መንበሩ ለልዑል ይፈለልና ናምን በርሎ ሊለምነና በክናፊ ይኸልለና ብሩህ መዓልቲ ይግበረልና አቡነ ዘበሰማያት ንበል አሜን አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወይኩን ፈቃድከ በከመ በሰማይ ከመ ምድር ሲሳየነ ዘለለ ዕለተነ ሀበኒ ዮም ህድግ ለነ አበሳነ ወጌጋየነ ከመ ንህድግ ለዘአብስ ለነ ኢታብአነ እግዚኦ ውስተ መንሱት አላድነነ ወባልሐነም ኩሉ እኩይ እስመ ዚአከ ይእቲ መንግሥተ ኃይለ ስብሐት ለዓለመ ዓለም በሰላም ቅዱስ ገብርኤል መልአክ ወግዝእትነ ማርያም ሰላም እለኪ ድንግል በልናችሁ ድንግል በሥጋችን በእግዚአብሔር ጸባኦት ሰላም እለኪ ብሩክት አንቲ እምአንስትም ወብሩክ ፍሬ ከርሥኪ ተፈሥሒ ፍስሕቲ ኦ ማርያም ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምስሌኪ ሰአሊ ወጸሊ ምህረተ በእንቲአነ ሀብኩር ወልድኪ ኢየሱስ ክርስቶስ ከመ ይስረይ ለነ ኃጣውኢነ ተማኅፀነ ብኪ ኢየሱስ ክርስቶስ ዘይወለደ ይበሎ ኢየሱስ ክርስቶስ ዋመናለ ዘይጸሞ ከመ ይባርኩነ ይፈኑ ዋርዳው ለተባኢነ ይዝወ ወልታው ነዚዮ ኢየሱስ ክርስቶስ ዘአጽለልቲሁ ምስሌሁ መስቀለ ሞቱ ቅድሚሁ አዘተ ወይኑ ገበው ቃርበን አምልኮ ሥጋው ያባንም የተመራው ውስተ ደብተራው አመት ጋቡ ለምሳ ስርጉዋን አራው ለተባሸጋጋን ተሰው ወለነጋለም ካንረው ኢየሱስ ክርስቶስ በግዘ ቀራንዮ ለላይከ መነገው ንራዮ ውስተ ሥጋ ዙራቢ ለስእለተ ነገዮ ወበሞትከ አምላካዊ ለኩልናተዮ በሥጋከ ንጸግቦ ወለነቃደምከ ንሰርቦ ኢየሱስ ክርስቶስ በገርግ ዘገቦ አይዳው ቃሊ አሜን ስላሴ አልቦ ይተወልደ ማርያም ዘይበለከ እመቦ አህጉራት ዓለም ለሪሁብ ከመጋል በሪቦም ተአምር ወመንክር ዘገብረ እግዚእነ ወአምላክንም ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ሳሎ ምሕረቱ ይሃሉ ምስለ ኩልነ ህዝበ ክርስቲያን ወምስለ ኩልነ ማህበረሰብ ምስለ ሀገሪትነ
ምድሪ ኣጋዚት ይሃሉ ለዓለም ዓለም ኣሜን ኣሜን። ኦ እግዚአብሔር ንብርሃን ከይፈጠርካ ንመዓልትን እውን ከየባራረኻ ንጸልማ ዝፈጠርካ ብስም እኳ ሰለስተ እንተበሉኻ ብመለኮት ግና ክልተ ዘይኮንካ ሓደ ኢኻ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር ፈጣሪ ንወዲ ሰብን እንስሳን ምሕደሪት ክትከውን መማኽርቲ ከይደለኻ ንምድሪ ዝሰረትካያ ኣብ ጠፈር ከለኻ እውን ብሓይልኻ ጉልላዝ እትጸውርን ንመሰረት ተሃንፅን እንስኻ ኢኻ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር ብዘይ ድምፂ ካብ ዘየሎ ዓንቀጽ ንባሕሪ ማይ ዘምጻእካ ንስኻ ኢኻ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ ጎይታ ንገጽ ሰብ ዘይተዳሉ ፈራዲ ስለ ዝኾንካ ካብቶም ክፋኣት ኣሕዋት በቲ ዘደንቕ ተግሳጽ ፍትሓለይን ይቕረ በለለይን። ኦ ጎይታ ብዘይ ካልእ እሳት ኣብ ውሽጢ ቆራሪ ቀላይ ውዑይ እሳት ዝገበርካ ንስኻ ኢኻ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ ጎይታ ንሓዊ ብማይ ዝዓቀብካ ግብርካ ብኩሉ ሰናይ እሞ ንዑ ብምሕሳብ ከዓ ኣነ ነዳይ ኣገልጋሊኻ ሕጐስ ኣለኹ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር ንንፋስ ፈጢርካ ነቲ ቅዱስ ባሕሪ ማይ ዝገበርካ ሓደ ግዜን ካልኣይን ሳልሳይን ንሕማም ስጋን ነፍስን ፈውሲ ዝኸውን ሓድሽ መዓዛ ህይወት ኣብ ኣፈይ ኣስተንፍስ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር ንመላእክቲ ብኣድናቖት ዝፈጠርካ ምስኦሙን ብዘይ ዘረባ ብስቕታ 7 ነገራት ዝፈጠርካ ንስኻ ኢኻ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ ጎይታ ከምቲ ወላዲት ድኻም ወላዳ ትጸውር ርህራይኻ ከዓ ድኻመይን ድኻም ልበይን ትጸውር ኢኻ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር ንሕቡእ ሰማያዊ ኣርያም ካብ ዘይትርጎም ባህሪ ምስጢር ኣቐዲምካ ዝገበርካ ንፍጥረታት እውን ብመዓልቲ ሰንበት ጀሚርካ ዝፈጸምካ እቲ ደው ዝበለ ሕልና ንምግላጽ ይስእን ኣፍ ድማ ባህሪኻ ክምርምር ኣይከኣሎን እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር መላእክቲ ንዓኻ ክሳዕ ዝግዝኡ ሕቡኣት ነገራት ንምርኣይ ዝተፈጥሩ ብርሃን ይኹን በልካ እሞ ካብ ቤቱ ወፀ ሽዑ ዲያብሎስ ካብ ዝለዓለ መንበር ክብሩ ወዲቑ ናብ ዝዓመቐ ወርደት ወሪዲ እሞ ስለዚ ኣነ ግና ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር ብሰዓት ለይቲ ሶኒ ንማይ ከፊልካ ጠፈር ይኹን ዝበልካ ካብ ሃበ ኣልቦ 7 ባሕርያት ዘምጻእካ ንምድሪ ድማ ኣብ ልዕሊ ዝባን ዓባይ ባሕሪ ዘቖምካ ነቲ ዝለዓለ ሰማይ እውን ከም ቀመር ዝኸፈልካዮ ንስኻ ኢኻ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር ሰራዓይ ካብ ምድሪ ንማይ ውቅያኖስ ከም ኣስሓይታ ክሳዕቲ ዝዓመቐ ቦትኡ ዝኣከብካዮ ንስኻ ኢኻ እሞ ጎይታ ብሓቀኛ ቀዳማይ ቃልካ ካብ መዓልቲ ሰንበት ጀሚራ ክሳዕ ወጋሕታ ሰሉስ ምድሪ ዕምባባ ብምግባር ንቑፅ ነገር ኣርኣያ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር ሓያል ምእካብ ብዙሕ ማይ ንምድሪ ምስ ኣስጠመ ከም ቅጽበት ዓይኒ ዝፈጸምካ ንስኻ ኢኻ ኦ ጎይታ ዘደንቕ ነገር እትገብር ንዓለም ካብ ትፈጥር ጀሚርካ መወዳእታኻ ኣባይ ገቢርካ ኢኻ እሞ ስለዚ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር ኣምላኽ እመስግነካ ኣለኹ። ኣብ ሳልሳይ መዓልቲ ንምድሪ ከም ልብሲ ዕምባባ ዝሰለምካያ ኩሉ ኣትክልቲ ፍረታትን ከም ተብቁል ንስኻ ኢኻ ዝገበርካያ እሞ ኦ ጎይታ ሽዑውን ኣብ ግዜ ሓጋይን ነቕፅን ንግዝእትነ ማርያም ወላዲተ ኣምላክ በለስ ህይወት ዝገበርካያ ኣብ ግራት ስጋን ነፍስን ዕምባባ ስለ ዘዕንበብካያ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር እቶም ምምጋብን ዝኽእሉ ዓይነታት እጽዋትን ሳዕርን ብርራይኻ ኣብ ምድሪ በቐሉ። ኦ ጎይታ እቶም ኣብ ላዕልን ታሕትን ዝነብሩን ብቓል ትእዛዝካ ድማ ዝተፈጥሩ ኩሎምን ቅዱስ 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 እናበሉ ንዓኻ ኣመስጊኖም እዮም እሞ ብሓቂ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚአብሔር ገባርን መታር ቁጽርን ነገርን ኣብ ምብራቕ ንገነት ኤዶም ዝተኸልካ
ኣብ ልዕሊ ማይ ብደቂቕ እትስርትን እትሃንፅን برقيق جمد ما نبحرت تتقلل نسخة كامو نملكوت كا السجد أوغزي أبير أوغن مبراق ورحي أوغن معراب دما صحاي زجبركا أب حصا كلاي زوسنكا كاو بنفاس أعريكا نماي تتقلل نسماي دما تتقللو نسخة كامو نملكوت كا السجد أوغزي أبيهر كاب برهان نفاسن نقلسان ملاغت زفتركا نكواكبتون زخفلكا نسخائكا مو نملكوتكا السجد أوغويتا مستم نقهن مشاتن زدقمو بقطري عسرتو ساعات نستغزؤكا بروخ زخون واغا أدناقوت يحابن نمو نملكوتكا السجد أوغزي أبيهر اتي زفتركايو صحاي بجزيء مئتاو فلته ببجزيء ليتي التمتص بوون أراويت سجاك والعو وتيوم صحاي نسبرق جنا إنه يأتو اللومو نملكوتكا السجد نجوهن مشاتن بزي مقولات بمسكانا نبخا كقرب أبكي خاني أكامو نملكوتكا السجد بتزفت أركاي عيني قدس متحفكا كنبب أبكي خاني أكامو نملكوتكا السجد بتزفت أركاني إذني نقالكا خسمع عبكي خاني أخامو نملكوتكا السجد بتزهاب كان اللسان قدس قالكا كنبب عبكي خاني أخامو نملكوتكا السجد بتزهاب كان قلبت قويمة وداسيها كبتصح عبكي خاني أخامو نملكوتكا السجد أوغزي أبيهر بمعال تحاموس كاوشتي ماين قراري نفاسن نعاسات بحرز فتر كان اسغاء أخامو كمون برقيق بحريات من منفس ملؤ زخونكا منفس ملؤ زخونكا نسخائخا نصفح السماين مدرن مقدس يبلان مو نسخائخا كمتان اشتبيت صلت اوشتا نأت مسكن ملكوتكا السجد أوغزي أبيهر اوشتا وكيانوس نعيشتن زنكسا اوسن عبيت انسساتاتن زفتركا نسخائخا مو كمون شاف ጫፍ ጭርኡ ኣብ ርእሱ ኣጸጊዑ ካብ ነጸብራቕ ትኩስ ተለዓለ ኣራዊት ከየደንግጸንስ ብሽድሽተ ኣኽናፍ ችርቤል ኣጽልለኒ እሞ ንመለኮትካ እሰግድ ኦ እግዚኣብሔር ወልድ ዋሕድ ኣብ ነቲ ንምርኣዩ ዘገርም ኣራዊት 7 ኢድ ዝሑል ማይ ንምድቃስ ዝሃብካዮ ንስኻ ኢኻ ከምኡውን نعلم زفتركا دحرقنا بزدنق سلطانكا تفرد ببزحي فترتكا زرعايون زدنقون هزبي نسرائيكا مو ملكوتكا اسجد أوغزي أبيهر بشادشاي معالتي نخلهم أباقيع هاجرن انسسا قدامن بحبار زفتركا دحرايك ساعة تمصو فتسيمكا زاخلهم مقبي زدالقالهم كمؤون نخل معالتا وتدال نسرائيكا مو زعل زي أصل زهابكاني نملكوتكا السجد أوغزي أبير كاب سعدا كلم مريت نأكل أدام أبسليدا سئيلكا زفتركايو نسرائيكا كمون بتاعدا زبزح معالتي عربي مثل زي كونه أأمر زلو ززارب سب بملكعنا كمثلنا سب نقبر إزبالكا نسرائيكا مو نملكوتكا السجد أوغزي أبيهر دحيرا نأدام كتردو كابغونون هيوان زفتركايا نسرائيكا مو نملكوتكا السجد أوغزي أبيهر نبسي نعخا معالتاوي سوني سولوس ربوع حاموس عربي قدام سنبت نقهن مشاتن كتاقلقل كاوشت لبي نفولي دليت عالم زوص بزيكا أملاكا وطببكا كال يلوان مو نملكوتكا السجد أي توصى نداء كام مسكان خاص أملاخي نقهن مشاتن كام مسكان خاص هاي تنحق النداء أملاخي نقهن مشاتن كام مسكان خا كام نعخا ممسكان كام نعخا مخبار مودة سنسي أي تنحق النداء حدراخا أملاخي أوغزي أبيهر بشاوعيتي سنبت نتكاب تقبار أقارن إيدن نعيهود زعرفهم ملكوتكا أسجد
ከምኡውን ካብ መግዛእቲ ስጋ ኣውፂእካ ናብ ንእሽቶ ስግደት ሰማያዊ ስግደት ንምብጻሕ ምስቶም 22 ጽዋዓት ኣጋይሽ ምእንቲ ክቆጸርን ነፃ ኣውፂእካ ኒኢኻ እሞ ንመለኮትካ እሰግድ። ኦ እግዚኣብሔር ብቁፅሪ መዓልታትን ለይትን እመስግነካ። ኦ እግዚኣብሔር ብምብርራይ ክረምትን ሓጋይን እመስግነካ። ኦ እግዚኣብሔር ብወርሒ ጽድያን ቀውዕን እመስግነካ። ኦ እግዚኣብሔር ኣብ 4 ወቕቲ ሓጋይ ክረምቲ ጽድያ ቀውዒ እመስግነካ። ኦ እግዚኣብሔር ብቁፅሪ ኩሉ ዝርአን ዘይርአን 365 መዓልቲ ኣብ ዓመት የመስግነካ። ኦ እግዚኣብሔር ወርሒ 30 መዓልትን 87 መዓልትን ኣብ መዓልቲ 2 ግዜን የመስግነካ። እዚ ድማ ብናትካ ቅዱስ ፍቓድ እዩ የመስግነካ። ኦ እግዚኣብሔር ኣነ ሰብ እየ፣ ኣነ ሓመድ እየ፣ ኣነ ናትካ ፍጡር እየ። ብናተይ ፍልጠት፣ ብናተይ ዓቕሚ፣ ብናተይ ጉልበት ምንም ክበጽሖ ዝኽእል ነገር የብለይን። ኣብ ኩሉ ጉዕዘይ ፍቓድካ ይኹን። ኦ እግዚኣብሔር ምስጋና ቅድስናኻን ቅድምናኻን ኣብ ሰማይ እነግር፣ ኣብዚ ምድሪ እውን እነግር። ኦ ጐይታ ኢየሱስ ክርስቶስ ንዓይ ኣገልጋሊኻ ዝኣማኒኤልን ንኹሎም ደቂ ማሕበረ ትንሣኤን ንሃገርና ሃገረ ምድሪ ኣጋእዚትን ንመላእ ህዝቢ ዓለምን ሓይሊ መለኮትካን መድሃኒት ስጋን ነፍስን ንዓና ለኣኸልና ንዘለዓለም ዓለም ኣሜን። ኣመ ትመጽእ ለኮንኖ ምስለ ደመ ጎቦ ከኣጋር ኣማፀንኩ ነፍስየ ውስተ ዴከ ክቡር ኢየሱስ ክርስቶስ እግዚአ ሰማያት ወምድር ተዋቀሱ በእንቲአየ ተቆርአትከ በበትር ወተሰይጠትከ ከመ ገብር ለዳጥ ብሩር። ሃሌሉያ በሳለ ምሕረትከ ኢየሱስ አድኅነነ መከራ ሥጋ ወነፍስ። ስብሐት ለከ ኢየሱስ በአፈ ኩሉ ቅዱስ። ስብሐት ለከ ኢየሱስ ለርቃን ልብስ። ስብሐት ለከ ኢየሱስ ቀዳሴ ሥጋ ወነፍስ። ስብሐት ለከ ኢየሱስ ለዓለም ዓለም ንጉሥ። ስብሐት ለከ ኢየሱስ ዘይትሰዓር ንጉሥ። ስብሐት ለከ ኢየሱስ ቃለ አብ ቅዱስ። ቃለ አብ ቅዱስ ይቀድሰና ተባረኸን ተቀደሰን መዓልቲ ትግበረልና ማዕድና ምሕረት ቁጡና ትዕግስት ይመልሰልና ናይ ኩሎም ሕርያን በረካቶም ሕድረልና አቡነ ዘበሰማያት ንበል። አሜን። አቡነ ዘበሰማያት ይትቀደስ ስምከ ትምጻእ መንግሥትከ ወይኩን ፈቃድከ በከመ በሰማይ ከመ በምድር ሲሳየነ ዘለለ ዕለተና ሀበነ ዮም ንኅድግ ለነ አበሳነ ወጌጋየነ ከመ ንኅድግ ለዘአበሰ ለሌታ በአነ ጊዜ ውስተ መንሱት አላ አድኅነነ ወባልሐነ እምኩሉ እኩይ እስመ ዚአከ ይእቲ መንግሥት ኃይል ወስብሐት ክብር ለዓለመ ዓለም። በሰላም ቅዱስ ገብርኤል መልአክ ኦ እግዝእትነ ማርያም ሰላም እለኪ ድንግል በሕሊናኪ ድንግል በሥጋኪ በእግዚአብሔር ጸባኦት ሰላም እለኪ ብሩክት አንቲ እምአንስት ከርሥኪ ተፈሥሒ ፍስሕቲ ኦ ማርያም ምልዕተ ጸጋ እግዚአብሔር ምስሌኪ ሰአሊ ወጸልዪ ምሕረተ በእንቲአነ ሀበ ፍቁር ወልድኪ ኢየሱስ ክርስቶስ ከመ ይስረይ ለነ ኃጣውኢነ ተማኅፀነ ብኪ አሜን። አሜን። በክርስቶስ ክርስቲያን ወልድ ወልዳን መንፈስ ቅዱስ መንፈሳውያን ተሰመኹም ናይ ሎዚያር አምላኽና ፍቁራን ስድራ ቤት መፍቀርቲ አድናቅስ ማርያም ተረዳእነት ናይ ኩሎም ቅዱሳን መላእክት ነቢያት ጻድቃን ሰማዕታት ረድኤቶም ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን። ደሓን ሓዲርኩም ከመልኩም ሓድርኩም ኣመንቲ ኣጋእዝቲ ዓለም ሥላሴ ህዝበ ክርስቲያን ራይ ሎማዓንቲ ዕለት 29 ጉንበት እዩ። በረከት ረድኤት ናይ ጻድቅ ኣባ ጉባን ኣነይ ኣባ ሃብፅየን ማለት ካብ ተሰዓቱ ቅዱሳን ጸሎተ ረድኤቶም ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን። ካብቶም ተሰዓቱ ቅዱሳን ናብ ሃገርና ዝኣተው እዮም እሞ እግዚኣብሔር ኣምላኽ ጸሎተ ረድኤቶም ይሓልወና። ከምኡ ድማ በዓለ ዝጌር ዕለት 29 እዩ ዝኾን ዘሎ ሎማዓንቲ እሞ ነዚ ዝገበረ እግዚኣብሔር ኣምላኽና ምስጋና ይኹኖ። ከምኡ ድማ ቅድስቲ ኣርሴማ እዩ ሎማዓንቲ ዕለት 29 በዓለ ሰማዕትነታ። ቅድስቲ ኣርሴማ 29 መስከረም በዓለ ሰማዕትነታ 6 ታሕሳስ ከዓ ቅድስቲ ቤተክርስቲያና ዝተሃንጸሉ እዩ እሞ ኣብ ወርሒ 2 ግዜኣት በዓል እሞ ጸሎታ ረድኤታ ከዓ ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ደቂ ማሕበረ ሳየን። ስለዚ ካብዚ ቀፂልና ናይ ዕለቱ ጸሎተ ኪዳን
ከነቕርቢና ኩላትና ንተስእ ኩላትና ንለዓል ኩላትና ንንቃሕ መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ከዓ ሰላም ከም ዘሕደረና ሰላም ዘሎ ረፍድን መዓልትን ድማ ይግበረልና ኩሉ ግዜ ብተስፋ ተሓጎሱ ብጸባብ ተዓገሱ ከየቋረጽኩም ጸሎት አዘውትሩ ይዝብለና እግዚአብሔር አምላክና እሞ ክርስቲያን ኩሉ ግዜ ክልክዕ ስነ ምግባሩ ከም ፀሓይ ክኾን ኣሎ ማለት እዩ ፀሓይ መዓልታዊ ወርሓዊ ወቕታዊ ሰሙናዊ ዓመታዊ ኩሉ ግዜ ፈጺማ ክብሪ እግዚአብሔር ዘየቋረጸት ፍጥረት አምላክ እያ እሞ ኣነ ንስኻትኩምን ከምኡ ትጉህ መንፈስ ይዓድለና ብሩኽ ረፍዲ ግበረልና ስለ ኩሉ ነገር እግዚአብሔር አምላክና ከም ምስጋና በጽሐዮ አሜን ይፍቲ በይቀሺ ጸሎተች ዳን ይፍቲ ሳልከን ሃሌሉያ ይትፈሳ ልብችን ኦ ድንግል ወይትለአል ቀርንችን በክብር ሰማይ ዳግም ሚጥ ብችድነ ዓለም ወበወልድችን ኮነ ሰላም አሜን ሰላም አቡነ መንፈስ ቅዱስ ፍቅራ ለእግዝእትነ ማርያም ወሰብእ ቃልዋ ተረድኤት ወትረኢራ እምኔሆም ለኩልክሙ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ መሐረነ ክርስቶስ
እግዚእነ ወአምላክነ ወላዲነ ኢየሱስ ክርስቶስ ሐዋርያት ቅዱሳን ቅድመ ዕርገቱ ውስተ ሰማይ ወምድረ ትንሣኤ ሙታን ኃይሉ ወምሕረቱ ያሉ ምስለ ኩልነ ሕዝበ ክርስቲያን ለዓለመ ዓለም አሜን። ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘኢይመውት ዘተወልደ ማርያም ቅድስት ድንግል ዘሳለን እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘኢይመውት ዘተጠምቀ በዮርዳኖስ ተሰቅለ በዲበ ዕፀ መስቀል ተሳለን እግዚኦ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘኢይመውት ዘተንሥአ እሙታን አመ ሣልስት ዕለት ዐርገ በስብሐት ውስተ ሰማያት ወነቢያት ዳግም ይመጽእ በስብሐት ይኰነን ሕያውን ሙታን ሳለን እግዚኦ ስብሐት ለአብ ስብሐት ለወልድ ስብሐት ለመንፈስ ቅዱስ ይእዜኒ ወዘልፈኒ ወለዓለመ ዓለም አሜን ወአሜን። ለይኩን ቅዱስ ስሉስ እግዚአብሔር ሕያው ተሳለን እግዚኦ ቅዱሳን ዘአረፍና ይባርካሊሃ ንስራም ዘይቋርጥ ምስጋና በዓል ሰራዊት መላእክት ምስጋኒሃ ቤት ዘይተፈጠርካ አሕባር ተፈጠርካ ንጹሕን ቅዱስን ዘይትብርበሪሃ ምስጋና አስውጥ ጥበብ ነገር ከና መሪሃ ዘይጠፍ ብርሃን ሆና ተስፋሃና ለዓባ ምስጋና ክብርን ቅድስና እናቀርባለና ኦ ጌታ ንሕና ባረካ ንጹ ምስጋና ንውቅ ያለና ንበል ህዝቡና ሀያ መስገና አለው ዝፈጠረ መዝገብ ረዳይ መንፈስ ቅዱስ ማህብ ዘብትን መምህር ቅዱሳን መሰረት ዓለም ዝኾንካ ጸሎት ንጹሐን ተቀበል ኦ ወልድ ዋሕድ ንዓኻ ነመስግን ኣለና ቀዳማይ በኽርና ያብቃል ለዘምን ትውዓካ ንዓና ንኩሉ ዝኸውናትካ ጸጋ ዝሃብካና ንስኻ ኢኻ ኦ ነውሪ ዘይብሉ ንጹሕ ኣቦ ጻድቅን ኩነን ዘይበላሸው ሃብቲ ዘለዎ ነተንብፅም ልብዛብ ንውሃብ ትህብ ንመላእኽቲ ኣመስግንዎ ዘብትዎም ዓለም ከይተፈጥረ ዝነበረ ዘይጠፍእ ሓላዊና ብርሃን ኢኻ ነቲ ኣበና ዝነበረ ምዝጋብ ጽልመት ታሪካ ብፍቓድ ኣቦ ሃብራካልና ካብ ማዕሙቕ ጸልማትና ብርሃን ኣውጣኸና ካብ ሞታ ዴንካ ሕይወት ሃብካና ካብ ባርነት ዓር ኣውጣኸና መስቀልካ ናብታ ኣብ ሰማያት ዘሎ ኣቦ ኣቕረብካና ወንጌል ምርዓካና ብነቢያት እውን ኣዘዝካና ኦ ኣምላኽ ባዕልኻ ኢኻ ዘቕረብካና ስለዚ ኦ ጐይታ ንሕና ባሮትካ ንዓኻን ኣምላኽና ንውድስን ብዘይምቑራጽ ኩሉ ታሕና መስገንን ብርሃን ሃበና ህዝቢ እውን ንዓኻ ይውድስ ኣለዉ እግዚኦ ምስናይ ዘለዓለም መንግስትና እዚ ምስጋና እዚ ንሳልሳይ ግዜ ካብ ኣፍና ነቕርብ ኣለና ኩሉ ፍጥረት ድማ ብምርኣድ ምፍራት መንፈስን የመስግነካ ኣሎ ኦ ኩሉ
كل نفس زفروا كل نفسات أركان بأهاتن يمزن أبرو من أفز زمسو وحزت معبلات كان زهداء كان تفعد ولبي وطون كان نتغيخا نفتي هنا إذا العالم تدفع بحنزل لو تقع مغيثون كان داو نتغيخا نتوما بحر الجن وطرحن نتوما مدر ودا زلو خابتقها تحوي نتوما بنا ما سرت زلو خمساتهم تنبلر كما سرت مدفتح غنان متاقين نتوغين زناززهم نتوما تأمود ما مسبل زمين جوام نتوما وتوكلنا كل ما عاد كان أزمل لسنزرع ونتغيخا وقويتا نبياتنا وارياتا محمد زوز كنا خانا آهن ودسنا وذكرا كان لنا وما هدعي ومن دخنا عربها أمنا فأشكنا قبرنا بتزاد من الملالس ورنا وقويتا قلنا عشنا عبيتنا وما هدر النزون وقاتنا وقاتين مهرد كحل وقويتانا نملانا مرهم انقسنات كأمو المعلم مسكانا أبن وندن وانفت كل سني قبا لو من كل سعين ولد ولد زي ودا زي عمك العالم عالم آمين لقى زكريا ريالو بسلك منفسك لأملاك እግዚአብሔር አቡነ ዘበሰማያት አቡነ ዘበሰማያት አቡነ ዘበሰማያት ኢታብአነ እግዚኦ ውስተ መንሱ እግዚአብሔር አዋቢ ብርሃን ንኩሉ ዝኸውን ሓይሊ ዘለዎ ንኩሉ ነፍሲ እውን ዝሕሉ ሃብቲ ተጀሚሩ ዝነበረ ብርሃን ንዓለም ዝፈጠረ እዩ ናብ ሂወት ዝመርሕ ዘይሓልፍ ደስታ ዝህብ ካብ መንቃፊ ጸልማት ዘውጣኸና ዘይርከብ ብርሃን ካጥጓሃና ንደውም ባህልና እምንን ካብ ማእሰርቲ ፈቲሕካ ብእዝነት ከለልካና ኩሉ ሰዓት ካብ ባረቱ ዘይርሕቕ مساعدهم ذنب نرى مفرعا ببرعا لمنا نفزيتنا المحاسب كل زفلت المحلنا غاز مرمر كلما يظهر لنا فليت بغادي يبنى زي متردار كنتوا خلنا سمعنا زي مرمر برهان وقتراي سماياتي ومعدهم حاضر وامدنا بلك أنا ملأتي مسكانا مالي سماعي وويت عن لمنا كالنا سمعنا نعانا مسكنا نعانا وندزنا نعانا ورهالنا بأهد مهلتنا بأمنا زي قوارد كالابنا وويت عن أنا وارد كان مسكنا كالنا سمان حواسات قال سبرات مرقوس عورات برهان حقاسات اقري إلم طامات ممتي بحمان سطح زمع وين طامات بوصغن كايو نموزة لفون سلمات كاسا ايو برهان زفتر زي عرب تحاي زي تسممراتيو كل ساعة ليلة بسان زبر تحايو مود فتان كل سلمات عقلم زفتر ايو
سام نبلحان توليد كان كل تغلط كان نفس الملس كان صحيحان كل ما بزل عديم كحلها ملاذ فتر كان بقول بيت عالم نمدر فتر كان صحيحان كابتن تيت بابن عمران كابون أبز عالم سلاك زلاوي زي فرس زي مرمرنيو زي من فاسيو نزل سركان نسخام سكونيها سمكان سنكري وبيتا من تزين احنا بارد كانوا بسكالنا እግዚኦ ሳልሳ ጊዜና ዋሃና ቀርባሎና ዘይልወና ከእምነት ኣብከና ብውኻ ማእሰር ሞት ክንፅዕር ገበርካና ካብ ሰብ መራሕቲ ክኾኑ ነቶም በኣኻ ዝኣምኑ ኩሉ ዕልና ዝሃብካ ንስኻ ኢኻ ኩሉ ሓይሊ ጸላኢ መንፈስ ቅዱስ ዝሃብካና ዘይፍታሕን ፈታሕ ድማ ምሳባኻ ፍቅሪ ገበርካልና ኣብ ማእከልና ኮንካ ድማዕረካና ወጎይታ ነቶም ዝልምኑኻ ስምዓዮም ወጎይታ ዞም ልምነካ እውን ኣይልከሰስ ኣብ ግዜ ክስስ ኣብ ልዕሊ ጸላኢና ተዓወት ይሃለወና ኣብ ምትላል ጸላኢ ክንሕሎ ዘይቋርፅ ጸሎት ሃበና ኦ ዘለኣለማዊ ንጉስ ስማዕ ንመበለት ኣጸናንዕ ዘውታማትካ ተቐብል ሓድያት ዝረኸሱ ምሕረት ካንፅእ ንሓያሹ ኣነብን ጥፋኣት ምለስ ኣብ ቤት ማእሰርትን ዘለዋ ድሕን ኦ ጎይታናን ኣምላኽና ብሮም መንግስትናትካ እሞ ኩልና ፀጋ ኩነና ወለኩልና ኩን ፀዋነ እስመለካ እግዚኦ ኣምላክና መንግስት ቡሩክ
ስልዑት አዘሪን እችና መንፈስ ሸለል ዘይበለን እቶም ተሰብድ ተቆበለሎም ዝረዳኦም እቶም ኣብ ረግረግ ሓጢኣት ተዋሒጦም ሰብኣዊ መድሓኒ ነቶም ያ ዝሓሊ ንፋዓት ዝበቀለሎም ሓርቂ መይመናን ንጻድቃን ዝምስረሎም ንንጹሓን መህደርዮም ብጽድቅን ጽውዖ ሰማይን መበለት ቀዳሚን ዘኽዳማት ዝኣሊ እታ ምዕራፍ ምስጋና እምነትን ጉባኤ መንፈስን ኣብ ብጸጋን ሓይልን ክትቆም ዝተቐለ ቤተ ክርስቲያን ቅንዑ መራሒ ዝህብ ኦ ጐይታ ከየረብና ኩሉ ሳዕና እናወደስና وأمثال من قصاب لبنا بمثل علونا بانتياك ومن تفكر ولك مكزينا يسوق زواتو دلوم الآب والابن ومنفس قدوس يدلوم الآب والابن ومنفس قدوس يدلوم الآب والابن ومنفس قدوس يدلوا لأجزنا مريم دنجل ولايت أملاك يدلوا لمسكال أجزينا يسوس كريستوس تلوس أكالو بأماني ألسمو أتعالي جرانو أنتغلو مريانو مارك سوريك لحديثنا نأتنا مدلنا نحرق بيتعرى أننا ردون سالني وردنا توارخان تقدسن تمام توارخان تقدسن ورحان توارخان تقدسن محامسك ورالنا ناكزين وأملاك أمدائنا يذكر السوس برخات الرديئتنا كل مريان اكدي أبيهرت ولتمنا يفلينا زعرفنا ساتك بچك جاهر وعيمات اكدي أبيهرت نفس قبرو تولد برهان تابوت سيون ولد سمعون بركة آب أنت مريم ولدت مرات كساتي برهان ولدت جورجس تسفى مريم عقبة مريم زرع قابر ولد باولس هايل جبريل ولد رفائيل عقبة يسوس كلهم كرسساين سماعات مدرعة قازيت بجاويرهم لهنات ما تمتوعنا ينزدوا عام بحبار محرم قلت من قصة سمعتين ورم أبونا زب السماعات نبال أمين أبونا زب السماعات قدس مكة تمتع من قصتك ويكون فقعدك بكما بسماعي كما بمدرم سيسايانا زلل لألتنا هابن يوم تقلنا أبسان وجقاينا كمن نهدك لزعب بسلني تابعا نكزي أستو منصد الله دنا نوال عنهم كل قيس مزيع كيت من قصة عيلو صفحات قبل العالم عالم بسلامة قدس قبريل الملاك وقزتنا مريم سلام ليش دنقل بلنا تشرنقل سقاج مقزي أبتساوى سلام ليش بركتانتي مانستم وبروك فريقر سيتشي تفسي فستي او مريم ملتا تسقا قزي عبير مسليتشي سألي وسلي مرة انتي أنا هذا فكر والدشي يس كريستوس كما يسرع لنا حتاوينا تمحسن نبيتشي أمين إفتاء وإسرائيل زوهي جزين وأملاك بولعين إياس كريستوس كونوا فتحانا ونسعانا وتوفي برهانا بافولا نفسك الدروس عبير بتام إزرات يعطيك زيو مهارنا كريستوس نبال عسر توكلتا زيو مهارنا كريستوس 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 قبل ما بنتك مريم مهارنا كريستوس نبال عسر توكلتا مريم مهارنا كريستوس بنتك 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 مريم مهارنا كريستوس بنت مريم مهارنا كريستوس بنتك مريم مهارنا كريستوس بنتك مريم مهارنا كريستوس بنتك مريم مهارنا كريستوس بنتك مريم مهارنا كريستوس ታቸው ወዳኔ ኢየሱስ ክርስቶስ ኃጢአት የኃጢአት ሁሉ ሕዝብ እግዚአብሔር ነው ልባርኩም በጤናልኩም ኃጢአትኩም ደገልኩም እግዚአብሔር ታማኝ ኃጢአት አሜን ይፍቴ ይፍትበይ ቀሽር ሐሳብ ዳመት ይፍቴ
باركم قد ينالكم حديث مهدقلكم زاغير بتاع ما يسراتيات زاغير لو لبارك زاغير قدس زاغير بتاع ما يسراتيات برو دعوة تقبرلنا برو ما تقبرلنا زاغير امين ابو اني حنت دق سلام ملوم دقكم اني حنت دق بعد املاح هواني امين سلاتي قدس قالو سمع زي رملغنا خبر استمسكنا يكون دق محبسه عينت زي ربطات كانت لا كان مستر حواد دياقونات ابوታት አዴታት መናእስያት ህፃናት ብናይ ጌታና አምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ፍጹም ሰላም ኣብ ዘለና ሰላም እግዚአብሔር ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ድሓን ሓድርኩም ከመልኩም ሓድርኩም ደቂ ማሕበር ንሳኤ እግዚአብሔር አምላኽ በሰላም ይሕዲሩ ናብዚ ክቡር ዕለት በሰላም ስለ ዘብፅሐና ክብርን ምስጋናን ኣምልኾን ውዳሴን ስብሓትን ስግደትን ንዑን እግዚአብሔር አምላኽና ይብፅሓዮ ኣብቲ ዘለና ከኣኒ ኣብ በረከት ናይ ወልዲ ፍቕሪ ናይ መንፈስ ቅዱስ ሃብቲ ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዑል ቅዱሳን ሐዋርያት ዕፅፍን ድርብን ኮይኑ ከም ዝወረደ ኣብ ልዑል ኩላትና ድማ ሰላም እግዚአብሔር ኣምላኽ ብዕፅፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ኩሉ ነገር ንኣምላኽና ንመድሓናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ምስጋና ይኹንና ነመስግኖ ንፈጣሪ ኩሉ ዓለም ኣሜን ክቡራን ህዝበ ክርስቲያን ዝገበረልና ኣምላኽና ኢየሱስ ክርስቶስ ምስጋና ይኹንኖ እስከዚኣ ንእሽተይ ትምህርትላ ኩላትና ብሓንሳብ ንከታተላ ደቂ ማሕበር ትንሳኤ ንእሽተይ ትምህርትላ ኣብዚኣ መስከ ኩላትና ንከታተላ ብሓንሳብ ደቂ ማሕበር ትንሳኤ نشتي تمهرت الله اسكزي أنا كاتات الله بحساب كلاتنا انت يا أخي نزي رقيبك كنا ولدي ولا دحاني خن زنانستي سي كابزي دحان ديخن ولا زي أتكعي كنا اللي تتأمغتي تمرعوتي قال كدان أسرتي ها تتأمغتي تمرعوتي قال كدان أسرتي ها اندا ذكر كياتي أو دأمتي حلفتي مرعاي حلفتي طمقات حلفتي ازي فاشن باودر ازي فاونديشن دبال ميك اب كمي اتكعيكن ديدلو على دحانيكن كمي خن زلاخن كومي هدي وداد هذلو انت هتوجي عايزو مقربه ديدلك انت هتوجي خنا اطري حقو مسوس يبلع علي برهي لا برهدو هاني اسمتي صبو يغري دلكي واي اسمع دوني خمسه وا هذا قلت لهم ما حد ما يتحفظ الدنيا كم صورة كيس بوني كنت عينا هنما سنحمه تاينا هنما هردك ما حضرت نساء كابزسي انت عينا هنما هرسك اسكار ايوه كم يخن تخوان عدد لهم زنانستي زنانست نايلو مسي كم يخن تخوان عدد لهم كم يخن تخوان عدد لهم ما عدسي كل الزاوري خمس زاوري بس فهم كم يخن تخوان عزل لهم زنانستي اسكا رأي اخن مرأي رأي سمراتي اي تعرف من سباي ولا برات اسكم حالي وقتكم هنا كنت رين دي لهم خلي ما برات حلاش انتم مرات تاخذوا لهم انا ما براتي اكم هان قنجلكم دغاجيكم واي تاخذ كل جوده أنت تاخذ في كل تقاسكي أنت كيف تحتني كيف تحتني أنتوا غيرك حساب أيفون جديد وين تاخذ كل جوانتي أنت وقت السبب حبيبي ما بتعرف بحكم بعد كيف تحتني حساب عفاري تاني كرر أنت خاتشوك يا قرار خيبة تخون كيف تحتني أي طبعا يا خالد كيف تحتني حراي بقول قصبر كيف تحتني حراي قصبرو لكاس شو السود أنا مسامين إنه أنت سمعت بلوغي شو رايكم أنت شو فاونديشن فاونديشن كتفاك يا رجل كري قاعد حواس أسمع فاونديشن قاعد على قلة قابلات باودر جرا قاعد على قلة قابلات ميك اب جرا قاعد أسي لقلة قابلات تريد الله زي كريستيان قاعد أنت خشارة شرفتي كمي هدي وداد هذا له أنت هتوجي عايزو مقربة ديدلك انت هتوجي خنا اطري حقو مسوس يبلع علي برهي لا برهدو هاني اسمتي صبو يغري دلكي واي اسمع دوني خمسه وا هذا قلت لهم ما حد ما يتحفظ الدنيا كم صورة كيس بوني لهم ما عدسي كل الزاوري خمس زاوري بس فهم بس وي وين خي سمراتي مراتوا سمراتي اي تعرف من سباي ولا برات اسكم حالي وقتكم هنا كنت رين دي لهم خلي ما برات حلاش
أتمرد يا أخي لهم أنا ما بعتي حقهم هان قنجلكم دقاقيكم واي تاخد كل جودة أنت تاخد في كله تقاسكي أنت كيف تتحسن أنتوا غيروا حساب أيفون جيدن وين تاخد كل جودتي أنت ودي السبب حبيبي ما بطل بحكم بعد كنت حسن حساب عفاري تاني جرب أنت خالد شوف يا قرار خيبة تخلق كنت حسن أيوة طبعا يا خالد كنت حسن حراي بولو قصبولو كنت حسن حراي قصبولو لا لكن شو الزود على مسامين من أنت تسمع بلوغي شو رايك وانا شراء الفاونديشن فاونديشن كتفاك يعني شرازو الأزل الواقع قاعد حواس أسبرا من تخشى على شرفي كم إلى دي الوادع هذا اللو انت هتوجي عايز ابو قربة اللي قال لك انت هتوجي خليها ترك حق خمسوس يمل على برهي لا برهدو هذا اسمتي صفق يقري قال لك ايه واي اسمع يدوني 5 ربع هذا اللي قلت لما حد بعيد حواس بدي كم صورة كيسك بونت ايه لما حد سي كل زاوية 5 زاوية بس معنا وي بس معاك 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 سمراتي وي بس معاك وي بس معاك سبعي مو مرة اسمع علي وقتكم هنا كنتوا عندي اللهم وي انا ما رحت حلاش أنتم مرة تاخذوا لهم أنا ما بعتي حقهم هان قنجلكم دقاقيكم واي تاخد كل جودة أنت تاخد في كله تقاسكي أنت كيف تتحسن أنتوا غيروا حساب أيفون جيدن وين تاخد كل جودتي أنت ودي السبب حبيبي ما بطل بحكم بعد كنت حسن حساب عفاري تاني جرب أنت خالد شوف يا قرار خيبة تخلق كنت حسن حراي بولو قصبولو هذا يدخل السويتي هذا لكن شو الزود على مسامين من أنت تسمع بلوغي شو رايك وانا شراء الفاونديشن فاونديشن كتفاك يعني كري قاعد حواس أسمع زقرم هنا حكى زقرم حمو خشتي مسيلاو هذا مسيلا هذا إذا كريستيان هذا مسيلاو بقى مش كنادي تدنقص أجرمكم ده هذا مسيلانا يبحك هذا باي كتصلع كان خضريعة كم زي هنوكوا أما عالت تمكت كم زي مسيل كن بتخشان تمتع أنشوات مسله وناتشر أما عالت تمكت كم زي مسيل كنت تمتع أنا بتخشان أما عالت قال كده مرعى كم زي مسيل كنت تمتع قرميو قولنا رخيمنا زلنا مساكين زقرمي مو رح سعود أمت يقبر لنا رح سعود أمت رح سعود أمت يقبر لنا عزبة كريستيان رح سعود أمت رح سبع عليك زي أبير يقبر لنا دحان كنو زي أبير تمسكنا يكون عسي ثلوتي سمرة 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 ملحاني على مناقر يونيرة عسي ثلوتي سمرة عسي ثلوتي سمرة معتوقة فحقح نكوكونا مشات سقام يسمعها ملي سكالين قلت متنزقو دلت بيتي مليكايو تمال حالي فوس نزيك ورقيو عسي ثلوتي سمرة عسي ثلوتي سمرة عسي ثلوتي سمرة دنقل مريم نقر يا نيرة عسي ثلوتي سمرة عسي ثلوتي سمرة
دقخي قويمة حشوق باللبي نهو تفتمو تحلو فتمنيتي ولا هديت أملاق نكلخي قني معاسي حافرة بتم بقودلوي عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة بقدوس ميكائيل نيري يونيري عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة عيموتي دبدابي لا تغيره أقول قد أنا بس بسلام حاديره لو مذون كم قدم هواتي ذكرها أباسر كريستوس كثن حادرا عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة قدوس جبريل نجيري يونيره عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة ثناي وشتي صلوت ناي لبي لمانو زمان كم ذقره من كوني زأمنو بسرات لمالكا دستانا يودسك صلوت كسميرو بقيع نخبكا عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة قدوس رفاعيل نجيري يونيره عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة كبساران الطبيب دقافيت كركب لعلن تحت إلى أمانة بتعب كنت عما أزا أعريك تلوتي رخيبة يا سارة فنجاح مسنقلي عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة في سماي تلد أنا جيري يونيره عسي صلوتي سمرة عسي صلوتي سمرة حزني حالفو نبعاتي تدرزه زقاننا قيمو نسالوت كاحزه لك سمايت بيتكا نهيوت ايسره لملي مقلع لعي فريا بهيوت عسي صلوتي سمره عسي صلوتي سمره عسي صلوتي سمره مدحاني على انك ريونيره